እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ። ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቓን ቅድሚ ቀትሪ ዝቐርብ ኮይኑ ሶሉስ ምሸት ድሕሪ ዜና ትግርኛ ኣብ ድምጽ ሓፋሽን ሬድዮ ዛራን ዝድገም መደብ እዩ። ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለምና ብምዃን ሰሙናዊ እናቕርቦ መደባት ኣብ ምክትታል እትርከቡ ክቡራትን ክቡራንን ሰማዕትና ከመይ ቀኒኹም? ድምጽ ፖሊስ ኤርትራ ርሑስ በዓል ቅንያት ናጽነት እናበለት ንሎሚ ፍልይ ዝበለ መደብ ሒዝና ቀሪብና ኣለና። ኣብዚ ናይ ፍርቂ ሰዓት መደባት ኣብ ምውሃድ ምሳኹም ሓቢረ ዝጸንሕ ያስሚን በረኸቴ ፈለማ ብዜና ፖሊስ ክንጅምር። سلامن تعنا نعرف يكون زخبركم سمعتي دمت بوليس رحوس كنياتنا تنتنا بولكم لو مستدلو زينا زنبولكم إرميس أسفاء كندي نتبتع زينا فلن وفوق وركن جنزبنا بوليس تركيبهم أب حنبرتي ساعات غاز كتتعافن كتتعلن سرخبت ترترتي أب تحت غيراتها أجمل سريع استثورة ترتر بمكتال متحبار نسبي تتحيزون بقولت كعمل فتنة ترتر تتحيزون زي دمت بوليس إرترايو زرزر الزينة كتزيدو كغربيهم وديوغت سنة 35 جرام ورقن 10 شحنة وفانا مدبر بوليس سجنيتي كان تركبه كابتي بوتازبت حنا زينة حبيرهم أركابي ودع 13 عامت ناود مرهوي أمينة تغمات سجنيتي من محدار كبابي ما يسجن كوينو أب كبابي شو سجنيتي إن تنقص أساس زيستة صور كن جنزبن وديو دهر مركبو عبيد والنفاتو خبت سحلو كابزبل كونع حلنا خمس ركبو كابتي مدبر بوليس زمت أنا حبريت عفليتو والنازي تفو وركن جنزبن والثلاث عامت فرويني يمان قبر نقص تبهلت كوينا أما كل شو تختما إن تنقص أسد كلا خمس ودقان بسانو تدمما تقلاتيفا نب بوليس كم زمل كتتن تغيسا تركيبو مهلاو مستحبرا لعل حقوس كم تسمع تحبريتا أرديوم بعسران شعتن ميازيا عزازيت مدبر بوليس سجنيتي تلنت ألم قبر سلاسن على في مكلها الجبن أبراهام كفل مريمن كمون أركابي نعود أبصرخ بلو نبرتان جنزبان كم استركبتون أتي حبريتا وسيخو قليتون وانا نبرتن جنزبن أبتي ناي مرخابا قطامي بمسرت بوليس إرترا زوصو ممرحي نقبار سناي 10 مئتاويت ناي تطفو ورقن جنزبن دحر مهابا زيناتو زي دلي تحقاقازن روحرون هزبي يزلنا سناي تقبار أبت أنات مسراتو دما تحبين بمبال أركابي نزفوت مقدس تقبار مسقانا مقلات دما اتحبريتا متزيهم عزازيت مدبر بوليس سجنيتن حلافي مكلخال قبنن بوغنهم هتسألنا أودس فوت أمو سناي تكبر وتسيد نايتي بسنا مقبار سانس الروما تعابي مخانو بمقلات كله زيغا خصعبو زقبا كبور بحال مخانو تزاريبهم أمنو الزباقة لنا في حمم محدار كبابي حمبرتي كابتلتشان 11 عام تمرت بحقاوي مقدي فقاد نقدي مكفال غاز توهيبا سرح تسنحت ترترتي سميرة برها كابتل توسن أوان جميران هزبي كعدل زقبوت ساعات غاز كتتاف بمتنحا خمس تغيرت كام مدبر بوليس قالا نفحيس درخبنا حبريتا أرديوم بمسرت حبريتا ترترتي بشدشت لكاتي تكلتشان عيسان 4 كاب هابت مريم أبراهام سوالة تقلقالي عينوتو أجب زخنا حد عطرو قاس تقبلها تبكع اتعطرو مليو دحر ممصو اتي تقلقالي عطرو فوسر أبز متصالو عبقزي حسل زي متصاخنا حد ورحي تقصعي كاللخا بمبال ولو متصبح مسأت تالولتو عم مدبر بوليس قالا نفحي بزغرو وطرعان مسرد دحر مغيادا استقبره متصراي ترترتي كابتي تقلقالي زو سدت عطرو ناببات ولد برهان بشدشة شحن 300 نافاشيت ألا كم تصنحت ترقاقيتون بزي كازي
ካብ ህዝቢ ክውሕስ ንጀመረ ሓበሬታታት ምርኩስ ብምግባር ኣብ ልዕሊ ኣብ ዝተገብረ ተወሳኺ መርመራ ጥርጥርቲ ብርክት ዝበሉ ዓታው ርጓስ ካብ መተሓባበርታ ብዘይ ሕጋዊ መገዲ ብምግዛእ ካብቲ ንህዝቢ ተባሂሉ ዝዕደል መቑነን እናመልአት ገምጋም ካብ 6500 ክሳብ 7800 ናኣፋ ትሸይጥ ምንባራ ክረጋገጽ ከሎ ትካላ ኣፍልጦ ንዘይብሎም ሰባት ብዘይ ሕጋዊ ኣገባብ ጋዝ መሊኣ ንኽትህቦም ጥራይ ካብ 600 ክሳብ 1100 ናኣፋ ተኽፍሎም ምንባራ ተሓቢሩ ብተወሳኺ ጥርጥርቲ ኣብ ግዜ ምእታውን ምውፃእን ዕትሮ ጋዝ ኣብ ውሽጢ 3 መዓልቲ ዘይመፀ ተገልጋሊ ካብ ሕጊ ወፃእን ብዘይ ሕጋዊ ቅብልይትን ካብ 20 ክሳብ 100 ናኣፋ ክኸፍል ተጎድዶ ምንባራ ከምኡውን ካብኣ ዕትሮ ጋዝ ንዘይገዝኡ ዓማዊል ብመገዲ ትካላ ፀዓት ጋዝ ከይመልኡ ብምክልካላን ርእሲ ዕትሮ ብዘይ ሕጋዊ መገዲ ንምቕያር ምስተሓባበርታ ብምዃን ክሳብ 1000 ናኣፋ ተኽፍል ምንባራን ክፍለጥ ከም ዝተኽኣለ ተሓቢሩ ኣብ መወዳእታ ኣዛዚ መደበር ፖሊስ ጋላ ነፍሒ ተለንተ ሃብቶም መንግስቲ ኣብ ጠንቂ ናይዚ ኩሉ ምትእፋእ ምምሕዳር ከባቢ ኣብ ግዚኡ ክገብሮ ዝግብኦ ምቁፅፃር ብዘይ ምግባሩ ሰዓበ ምዃኑ ብምሕባር ምምሕዳር ከባቢታት ብወነንቲ ምክፍፋል ፀዓት ጋዝ ኣብ ልዕሊ ህዝቢ ንዝፍፀም ሃስያዕ ክቋፃፀሩ ተማሕፂኑ ኣግማል ሰሪቑ ዝተሰወረ ጥርጥር ብምክትታል መተሓባሪ ህዝቢ ድሕሪ ምትሓዙ ጉዳዩ ኣብ መደበር ፖሊስ ሓልሓሊ ይፃረ ምህላው ሓላፊ መርመራ ገበነት መደበር ዓብደላ መሐመድ ፈረጅ ንድምፂ ፖሊስ ሓቢሩ እቲ ሓላፊ መርመራ ገበነት ፍጻመ ኣመልኪቶ ኣብ ዝሃቦ መብርሂ ወዲ 46 ዓመት ጥርጥር ኣቡበከር ሳልሕ ያዕቆብ ነባሪ ምምሕዳር ከባቢ ገበይ ኣለቡ ንዞባ ሓልሓል ኮይኑ ዓዳያይ ካብ ዝተባሃለ ቦታ ዋንነት 2 ሰባት ዝኾኑ ኣግማል ሰሪቑ ካብቲ ቦታ ድሕሪ ምስዋሩ ዓበያን ዝተባሃለ ዕዳጋ ብ15000 ናቕፋ ንዑመር ኢድሪስ ዝተባሃለ ዘይሕጋዊ ዓዳጋ ሸይጥዎ ምጽንሑ ገሊጹ ንሱ ወሲኹ ዋናታት ኣግማሎም ብዘይ ሕጋዊ ኣገባብ ከም ዝተሸጡ ካብ ዓዳጊ ድሕሪ ምርጋጾም ክከታተሉ ድሕሪ ምጽናሕ ድሕሪ 2 ቀነ ጥርጡር ኣጣል ክሸይጥ ኣብ ዕዳጋ መለብሶ ኣብ ዝመጻሉ ብምትሕባር ኣብቲ ዕዳጋ ዝነብሩ ሰባት ሒዞም ናብ ፖሊስ ከም ዘረከቡ ኣረዲዩ ንውፅኢት መርመራ ምርኩስ ብምግባር ዓብደላ መሐመድ ከም ዝሓበሮ እቶም ዋናታት ኣግማል ኣቐዲሞም ቴሌፎን ብምድዋል ንፖሊስ ሓቢሮም እኳ እንተነበሩ ካብ ምቁፃሮም ከየምልጥ ብምስጋእ ተቐላጢፎም ባዕላቶም ናይ ምቕያድ ስጉምቲ ወሲዶምሉ እቶም ዋናታት ኣግማልን ተሓባበርቶምን ዝወሰዶ ስጉምቲ ነቲ ህዝቢ ዩኒፎርም ዘይተኸድነ ፖሊስ እዩ ዝብል መትከላዊ እምነት ፖሊስ ኤርትራ ዘጉልሕ ዝበለ ሓላፊ መርመራ ገበን መደበር ፖሊስ ሓልሓል ህዝቢ ነዚ ኣብነታዊ ተግባር ብምስዓብ ሰላምን ጸጥታን ከባቢ ከውሕዝ ተላብዩ ኣብ መወዳእታት ሓላፊ መርመራ ገበን ሕጊ ዘይምፍላጥ ካብ ሕጋዊ ተሓታትነት ነፃ ከም ዘይገብር ብምጥቃስ ናይ ስርቂ ኣግማል ዝዓደገ ዑመር ኢድሪስ ኢብራሂም እውን ብዘይ ሕጋዊ ተግባራቱ ተኸሲሱ ከም ዘሎ ሓቢሩ ናይ መወዳእታ ናይ ውሽጢ ሃገር ዜና ነባሪ ምምሕዳር ከባቢ ባዶ 3 ኸረን ዝኾነ 45 ዓመት ዝዕድሚ እዩ خالد محمد آدم ساعة 11 مشت كاب سرحة فديسان أو جزءات قيد نزنبرة سرحتنيا بيت كرسي أكبابي كوستينا هوتيل كعم تعبم فتانو تخصيصو أب تحت قيد خمسة مرماري كلا مدبر بوليس كرن لبس أي محروتو جاليتون تي مرماري نتقول دايما الكيتو أبزهبو مبري تورتور نقداي برأسها بزنبرة شاربة أف عبيسون ونتأو مهارم تتقيمون توتو عمز كفتسم دحر مفتانو بزرعيتو أكلاوي طعامون زسمعتو دمتي أوياتن كابوتا فتسام جبن كملت فتينو من بارون أبتي كبابي أب حلوات توافيرهم زنورو أبالات سراويت بزو سرو قلتوف سقوم تجن تتحس كم زغالن حبيرهم قداي بتي زكاة ما قونت أو مهارمتي بهوتو تناب حكمنا خمس دلعكتن زدلي رديت كم استقبرلان وسيخوز جلسات مرماري تورتور أبستخيرلو مرمرة أقدمون سلست حلوف مزقوب جبنات زرلون أبز قدمه جيجاتاتو زي تمهارة لما دنيان مخانو أرديوم أمو داتا مرماري دبسعي دكان استيو قداي صوتاو عمز نخيكونا وحسنت بزرلو التأمامن وتاتاتن ساعاتاتن كنك أساسا خمس قبا بمزخار نتوم تلمات قلواب تتقيموم أو كترن عمز نوافور سبات نايم كلو عم قداي نبوليس ترايز ملكت زي كونه الجام كل زي قام مخانو التحساسيهم بارك زخبركم سماعات الدمت بوليس دقيمة روحس كنيات ناتنا بولكو بمغنيات زخبر علت نفس تدالو فولي مدب كساقاقروكمي سلام ቀፂልና ብምኽንያት መበል 33 ዓመት ናጽነት ኤርትራ ብጉጅለ ባህሊ ፖሊስ ኤርትራ ኣብ ቀጽሪ ማእከላይ ቤት ጽሕፈት ናይ ዝቐረበ ምርኢት ብመልክዕ ሪፖርታጅ ተዳልዩሎ ኤርምያስ ኣስፋ ምስ ልዋም ኪዳነ ብምዃን ከቕርብዎም ናብቲ መደብ ቀብለኩም ጉጅለ ባህሊ ፖሊስ ኤርትራ ከም መቐጸልታ ናይቲ ኣብ ህዝብን ኣባላት ፖሊስን ከተካይዶ ጸንሐት ባህላዊ ምርኢት
بعسرة قنبت 2024 بمخنيات مبل 33 تقبل بعنا ناتنت أب قطري مأكلاي بيت صحبة بوليس إرترا سنة أباو مرئيت قاربة ኣብቲ ምርኢት ናጽነት ንምምጻእ ዝተሓልፈ መሪር እዋንን ዝተኸፍለ ጅግንነትን ዘንጸባርቑ ግጥምታት ንብሔራትና ዝውክሉ ደርፍታትን ድራማን ቀሪቦም ኣብቲ ምሸት ተረኺብና ንዝቐረቡ መደባት ብመልክዕ ሪፖርታጅ ዘዳለናዮ መደብ ናባህ ከነብለይና ሰናይ ምክትታል لعلوات حالفتن أبالات مأكلاي بيت صحبة بوليس إرتران ببوتو أمس حازو مدب بزخر سمعتات فليمو كاباوهاتي نايت مدب ميجر نرأيو تخلى معلت ناتنتنا وحسن السلام بمخته أبتحت زبل تيما كنبعلو خلنا منتي ناتنت استسقرا نويحن تنكرن قدلي ناتنت نمعكاب استقتم مسنخلات نزي استخفل مسواتن إنا ذكرنا نبعلو سلزلنا سالا زيت السعادنت نخبرتاتنا كبر درعنا أبتصفو مدرخ بتحنا سلزلنا أبتصفو مدرخ كوينا بعلنا نبعلو لنا دحر مبال نخلهم نتبقات مدب استساتفو أبالات قجل بهالي بوليس إرترا الدماس نتبباويانن منستر زينان أمسكينهم بدحر زي نزا كبرت علتنا تنت زنت أوارقو قطمتاتن درفتاتن درامان قريبهم بقجل بهالي بوليس مزمور مسكربات قتيلو بدمصاويان موسى نغدن عثمان عمرن بناران تغرينيان درفي مسكربه همون وحس اتبل قطمي تسفع عباي بهتصام كانداس أشبر تنبيبا
مقرجات الام قرادي تربعي وحسلونا ومن متقعي تنفاس زي دهب نبكي تبرعي مويو نسبالو يلابو قطعي قلت وسقمت خا كبر كزبرق تنطق بارود انا ويطوز سرنق واستخازي محر زعفر كمهنو سيف كامس توروري متاتيرو زدق أيه بطاطا بزباكة تطحي أنا مخانو تشور المحبراوي يفتحي كاتانا بطاط هقر أب كله زرقحي حاجات النسخة كنت عصار تتربحي سلام نخو حاس بمختاعك أبي علم تنازيزا جرات الكا قلبي سنا حسب كاسعرو رغبوس أبي ملساتي تحق اللي وعلوم صوي اعتراوي حلي حفتات طلعوي ينقصقطوا اللو بهاللو غازر عدو عقلهم طريب وام مسمع راب كان بدبرو تولا الى مخا زلابو فردو سلازي سلام زي تبلكم فترة عصا واترودلو حقر كتو حسا ايرتراي دمي حزبوق باري مدني شعبياي وني نزال علم شعبيا ቀጢሎም ንመቐረትን ርዝነትን ናጽነት ዝተዘየሙ ድግማ ደርፍታት ብድምፃውያን በረኸት ተዓረ ኣሌክሳንደር መብራህቱን ዓብድራሕማን መሐመድ ዓልን ብትግርኛ ሳሆን ትግረን ቀሪቦም علي تدمي مرحب طلبها بنتي خليدو جبنا مرحبا علي تدمي مرحب طلبها بنتي خليدو جبنا مرحبا بايتو كونات وانتا زي بالكامستا مرر زحارري سمع يوري حزباوي سراويت نحضر سويت نساني رانسا حمامي نفوسا قبض دمي حرازو تخلي دسي بالك انس دسيلني قبض دمي حرازو تخلي دسي بالك انس دسيلني
كبودي تتحمي وبكيدي تسمي انبل زنب فعلايت أقوهوبا وينا يا يتوبا استغفار وتوبا كبودي تتحمي وبكيدي تسمي انبل زنب فعلايت أقوهوبا وينا يا يتوبا استغفار وتوبا كون كسسي كوني لا هلك منتلي وداعي منتلي أكيد وسني تعمل يا والعل منتلي يتحمى ولا حمير هكاكيد كنت عم سنة وفري كون كسسي كوني لا هلك منتلي وداعي منتلي أكيد وسني تعمل يا والعل منتلي يتحمى ولا حمير هكاكيدكم دمدم سنة وفري أفوي تسمو منا لا ولد دي بكيتكم وعلد حميتك جهد وكي قرت لقاقاق وما كل مرد يتفبدو دي براسا من حميتكم تقرب متكل اتبل دراما قبل على حزب ኤርትራ استخايدو تصابون مخوتون اتدهسس بتسفيت قبري ميكال سدرس الدراما نتساتفتي ترايام እዚ ትካል ካብ ግዜ ናብ ግዜ ከበድቲ ብትወታት እናሰገረ ደረጃኡ ዝሓለወ ብሉፅ ፍርያት ናብ ህዝቢ ኣብ ምቕራብ ብፅቡቕ ኣብ ምግስጋስ እዩ ዝርከብ እዚ ድማ ሳላ ብዘይ ተጉላባነት ፃዕርና እዩ ፃዕርና ምፅማምናን ዋጋ ከም ንረኽበሉ ዘጠራጥር ኣይኮነን እቲ ዝዓበየ ዓወታትና ኪኖ ፃዕርና እቲ ብኣናን ካባናን ዝኾነ ናይ ስራሕ ፍልስፍና ስትራቴጂን እዩ እወ ከም ሰራሕትሎ ዝፀንሐት ኣብ ዕብየት ትካልና ዝዓበየ ፅልዋ ብዓብዪ ድማ ነቶም ንውድቀትና ዝፅዕቱ ወገናት ድቃስ ከሊእዎም ዘሎ እቲ ዝዓበየ ጉዳይ ከም ሰራሕትሎ ዝፀንሐት እዩ ንሕና ከም ኣብ ከባቢናን ጎደበናን ዘለው ትካላት ሓሳባትን ፍልስፍናን ናይ ስራሕ እናተመፅወትና ብመልክዕ እንፍጅን ስለዘይንጓዓዝ ጥራይ ኦኬ እዚ ክበሃል ዝፀንሐ ፅቡቕ እዩ ንሕና ከምቲ ዝድለ ውፅኢታውያን ኮይንና ንኸይንቕፅል ንኻልኦት ትካላት ኣብነት ንኸይንኸውንን ብዙሕ ተፃምኦታት ክገጥመና እዩ ንሕና ግን ከም ቀደምናን ዘይከም ዋሕድናን ንዓቅምታትና ብዓፀፋ እናራባሕና ክንቅፅል ኢና ብዛዕበየ ናትና ዓውደ ፍልጠት ክንሃንፅን ክንክተልን ክንግደድ ኢና ከምዚ ክትገልፅዎ ፀናሕኩም እቲ ተፃብኦ ቀፃሊ እዩ ሕጂ እውን እንተኾነ ነዘን ተበላሸን ዘለዋ ማሽነሪታትና መቀያየሪ ኣቑሑት ንኸይነእቱ ሓደ ዓብ መሓንቋ ኣቐሚጦምልና ኣለዉ ብዘይከ እውን ካልእ ጥረ ነገር ዓዲግና ከይንጥቀም ሕፅረት ቀረብ ከጋጥም እሞ ብኡ መንፅር ተኣማምነትና ኣብ ዓማዊል ሓደ ሽደሽ ንኽብል ብከቢድ እዮም ዝሰርሑሉ ዘለዉ እዚ እኮ ዝረብረብናሉን ዓብ ተመክሮ ዝቐሰምናሉን ተግባራት እዩ ብዛዕባ እቲ ፅገና ማሽነሪታትና ዝምልከት እዚ ከም ዝመፅእ ተገንዚብና ብዓቕምና ብኸመይ መቀያየሪ ኣቑሑ ነፍሪ ኣባላትና ብዝዓጥቑ ዓብዲ ፍልጠት ኣብ ሓያል ፃዕሪ እዮም ዝርከቡ ዘለዉ ኣብ ዝሓፀረ ግዜ ከም ዝፍፀም ጥርጥር የብልና ዕሩብ ነዛ ኣብ ጎንኻ ተዶኪና መርዘን ርእሲ ኮይናትና ዘላ ትካል ንምውዳቕን ንምንብርካኻን ኣሎ ዝበሃል ዝበለፀ ሓሳባትን ፀጋታትን ዓጢቕናካ ክነብቅዕ ኣብ ባይታ ግን በንፃር እዩ እወ ከምዝኣቶ ጎርሁ ክገልፆ ፀንሐ ዝሃብናካ ዕድላትን ፀጋታትን ኣብ ክንድና ብዕላማና ዝወስደና በንፃሩ እዛ ትካል ክስውድን መመለሲ ዓንቲራ ክትወፅን እያ ትርአ ዘላ ስለዚ ምሳኻ ዝነበረና ኮንትራት ናይ ስራሕ በቲኽና ንዝሃብናያ ፍልስፍና ብዝግባእ ተረዲኡ ክፍፅም ዝኽእል ካልእ ሓድሽ ዓቕምን ብቕዓትን ዘለዎ መሻርክቲ ክንዓስብ ክንግደድ እዩ ጎይተተይ ኣይፋልኩም እንታይ ክትረኽቡ እዞም ሰባት እዚኦም እኮ ኣዝዮም ተንኮል ዝተባዓጡ ልቦም ዘይርከብ ሓደገኛታት ምዃኖም ዘንጋዕኹም ትመስሉ ሄይ ዕሩብ ካባይ ብብቕዓትን ብልሕን ዝተዓፃፀፉ እዮም ኣባበር ሓንቲ ዕድሎም ሃብ ኩሉ ምስጢራቶም በፂሕዮ ስለ ዝኾንኩ ብኸመይ ከውድቖም ከም ዝኽእል ከርእየኩም እየ ዝሃብናካ ዕድል ሞ መዓስ ውሒ የግዳ ንባዕልኻ ዓሪብካ ፀጋታትና ፀንቂቕካ ንባዕልና ናብ ዕርበትና ገፅና ኮህዲድካ ብዋዳዳራና ይኽእላየን ኢልና ዘይንግምተን ዝነበርና ካምፓኒታት ከይተረፋ ንዓቕምታትናን ብሉፅነትናን ክብድሆኦ ጀሚርና ሕጂ ዘሎ ፍርሕና እዛ ዘይገመትናያ ንእሽቶ ትካል ናብ ካምፓና ዓብያ ከይተውድቐና እዩ ዋ ዘይሕሰብ እሞ ድማ ንዓኹም ሓንቲ ዕድል ጥራሕ እውን እዩ ምስኡ ከዓ ጥዑይ ዝኾነ ዱልዱል ባጀት እሞንኒ ኣብ ተስፊትኩም ዘይነበረ ዓወት ከግዝመኩም እዩ ስማዕ ዕሩፍ ናይ መወዳእታ ዕድል ክንህበካ ኢና ከምኡ እውን ካብቲ ቅድሚ ሕጂ ክንህበካ ዝፀንሕና ብሰለስተ ዕድፊ ዝዓቢ ባጀት እውን ክንህበካ ኢና እንተኾነ ግን ሕጂ ሓደ ዓብ ውፅኢት ክንፅበ ኢና ክበካ እዚ ሕጂ ንህበካ ኣብ ሓንቲ ንእሽቶ ትካል ክስላዕ ዘይግባእ ኣዝዩ ገጅፍ በዓል
نمعارة نتن موادرتنا زحسب عبيت كامبانيتات نمدمساس نتكمل باج حجي وصا ابزحات روان حسابات كان ميلات تغبابراخان بصحف كتقرب لي كتصبي እሺ ቆይቶተይ እንኳ አጥራይ ካሪያ አድርሃኩም ነበር ካውግሶኩም ኣብዝሓት ርእዋን ዳግማይ ከምደይ ተሰጊረ ሩምሽምሽ ክብለ እዚ ከመይ ልኸውን ዘይትም ዕሩብ ተበታቲና መተንሲ የብላን አዳኺና ያዶ ይብልካን ንዓይ እውን እኮ ገሪምኒ እዩ ዘሎ ብኩሉ ነገራቶም ከ ተላኺሞም ነይሩ እሞን ቆይቶተይ እዚኦም ገለ ፍራይክ ያለዎም ኣይተርፍኒ ንሕና ንዓኻ ኣሚንና ፀጋታትና ብዘይ ገደብ ናባኻ ምብኻና እዩ ትጌጋ ዕሩብ ባዕልካ ዕሪፍካ ክዕሪፍካና እዚኦም ፈፂሞም ዝፀዓዱ ይኮኑ ዓብዱላይ ከም ምብፃሕ ዝዕንቁፁ ሓይሊ የለን ተፃባኦታት ሓንኮልትና መሪር እኳ እንተነበረ ብዘይሕለል ቃልስና ግን ሳዒር እዩ ይኹን እምበር ሓንኮልትና ሕጂ እውን ዝድቁሱ ኣይኮኑን እሞ ከይተዛነና ዓወትና ንፀምድና ስዒቦም ብትግርኛን ኩናማን ብድምፃውያን ሙሴ ዘካርያስን ዑስማን ዑመርን ድሕሪ ምቕራብ ገድልን ናጽነትን እትብል ግጥሚ ብገብረ መድን ፀሓይ ተጻሒፋ ብተስፊት ገብረ ሚካኤልን ኢሳያስ ወልዱን ተነቢባ ገድልን ናጽነትን መግዛእቲ ኤውሮጳ በኣካል ኣብቂዑ ኣፍሪቃን ካልእን ክቕበል ግዲኡ ኣብ ልዕሊ እረይ ግን ተንኰል ተጠጂኡ ረብሓ ከይጐድሎም ፍትሒ ተመንዚዑ መሰልና ክንረክብ ክንደይ ተጠሪዑ ብፍላጥ ዝጸመሙ ምስኮኑ ዘይሰምዑ ኣብ ጎቦታት ኣዳል ባርዕ ተወሊዑ ክንደይ ሕሰም ሓሊፉ ጀጋኑ በሊዑ ሎሙ ክንዝክረወ ትመግዛእቲ ኣብቂዑ ነፃነት ኣብ ርሑቕ እንከለኺ ደሃይኪ ተሳኢኑ ትመንእሰይ ገድሊ ጥቕሲ ሰማይ ወኑ ንድሕሪት ራሕሪሑ ውልቃዊ ዋኒኑ ክደልየኪ ንሜዳ ዓዱ ግዳም ኮይኑ በረኻላ ኢሎሞ ከይዱ እናጐየ ማይ እኳ ዘይብሉ ሽንቱ እንዳሰተየ ስንቂ እውን ዘይብሉ ቆፅ እናናደየ ዓው ኢሉ ብድምፁ ናጽነት ኣድሃየ ደይብኪ ሰሚዑ እምባታት ሓኺሩ ወሪዳላ ኢሎሞ ንቁልቁል ነጢሩ ጎልጎላላ ኢሎሞ ከይሰልከየ ዘይሩ ኣብ ስንጭሮ ባሕሪ ኣናዲክብ ኩሉ ቅያር ዘይርከባት ኣልጋብ ክዳኑ በዚ እውን ከይቀስን ሰፈር ባልዕ ኮይኑ መለለይት ቃልሱ ታጥውዮ ነጸላ ኔራ ፈውሱ ቁሪ ታዝግነ ዘላ ኣብቲ ውረድ ደይብ ጉዕዞ ንናጽነት መልክዓ ጠፊኡ እናተተኻኸበት ሽዳ ኔራ ምስኡ ኪዳን ዝኣተወት ክሳብ መስዋእቲ ምፍላይ ዘንትዕለት እናተረኣየ ኣካሉ ተበሲዑ ነብስለና ይብለካ ውሒጡ ቃንፅኡ ንብፃዩ ዘፍቅር ሕልፊ ዝያድኡ እኳ ዘይጀሃር ናጽነት ኣምፂኡ ኣሚኑ ዝዕወት መን እዩ ዘይክኡ ትውዕሉ እባ ክትገልጽ እንተበልካ ሰፊሕ ባሕሪ ኮይኑ ኣንፈት ይጠፍኣካ ትፈርህ ትሽቁረር ገለ ከይጐድለካ ዝኸፍአ ግን ኣሎ ስቕውን እንተበልካ ንወለዶ ክተርፍ ንበል ኢደይድካ ገጻት ሓንቲ ሳንቲም ብኹርዓት ክንብለን ኣብ ፍረ ዘብፅሓ ዘሪአን ኣብቂለን ቦተአን ዘውሓሳ ኣኻውሕ ነዲለን ገድልን ናጽነትን ሎሚ ይተዓለለለን እቲ ንኣስታት ሰዓትን ፈረቓን ዝቐረበ መደብ ብሰምሃር ገብረ የሱስን ኣማንኤል ጸጋይን ብዓረብን ትግርኛን ደርፍታት ምስ ኣቕረቡ መደብ ብሃገራዊ መዝሙር ተዛዚሙ
شكان حضري أصنع خلنا جيبان سو كبراتن كبران سمعت دمت بوليس إرترا دقيمنا رحس بعال كنيات نتصنة النابلنا نلوم زبلنا مدبات أزوم كتكتاتلوم تنحكم يمنيرم أم مدلاون مقرابن مدبات مساهم حبيرنا تنحنا كابتن برهانة زكالاس إرمياس أسفها تسفيد قبل ميكايل عوض عامة موسى كيدانة أبيل أبراهام لوام كيدانة بوغن تكنيك دماء الشاي تمرسو بمخانينا سابزمت أسوم بخال مدبات مرخب سلام كنان